سپیشلی لاہور توں ساݙی دعوت تے تشریف گھن کے آئے۔ اساں انہاں نوں دل دیاں اتھاہ گہرائیاں نال خوش آمدید آہدے ہیں۔ جناب، السلام علیکم۔ السلام علیکم۔ بھائی سمیع اللہ صاحب۔ جی۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت، ٹھیک ہو؟ بہت اچھی ڳالھ ہے، بہت، بہت۔ اساں اس بزم نوں اڳے چلیندے پئے۔ میں بھائی ہوراں نوں ہک دفعہ وت welcome آہداں بہار ادب دے پلیٹ فارم نال۔ اور جناب، اڄ گزردی پئی واہ واہ ہے چن، ہݨ انج تھی کے ساݙی چس نہ بھن۔ اور بس ساݙی کوئی فرمائش تاں نہیں، بس ساݙی کوئی فرمائش تاں نہیں، ساݙے کاوڑ کر نہ غیر دی من۔ واہ واہ، واہ واہ، کیا بات، کیا بات۔ اور اساں مفلس ہیں پر حاضر ہے، اساں مفلس ہیں پر حاضر ہے، تیرے کیتے ساݙا تن من دھن۔ اور اساں مفلس ہیں پر حاضر ہے، تیرے کیتے ساݙا تن من دھن۔ اور ٻہوں اوکھا تھی ڳئے ٻالاں تے، ٻہوں اوکھا تھی ڳئے ٻالاں تے، لکھ پڑھ دا ہئی جو سوکھا فن، فن۔ اور ساݙے شہر دے بارے کے پچھدا ہے؟ ساݙے شہر دے بارے کے پچھدا ہے؟ تہذیب دا ہے ہک وسدا بن، بن آہدن جنگل۔ اور بہار ادب چھڑی گپ شپ نہیں، بھائی دلشاد صاحب۔ جی، بسم اللہ، کیا بات۔ بہار ادب، اے سارے بہار ادب دے ناں سن۔ ہک کلام، ہک شعر، آخری شعر ہے کہ بہار ادب چھڑی گپ شپ نہیں، ہے ادب دا ہک فاروق چمن۔ کیا بات، کیا بات۔ کاوڑ کر ساݙی چس نہ بھن۔ اور جناب، میں ہݨ دعوت کلام ݙیساں۔